بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش شنگ و تالان انت برمش، برمش ءِ شاہی تبیں گوشداروکاں۔ شمار جاہ و ہر کجا ات وش و وشدل و وشنام باتے، مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے، زند ءِ تہا ہچ وڑیں گم گڑتی مگنداتے، گل و شادہانی جمبر شمے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ مڑداراں اے دیوان ءَ پہ شما سمبہینی تو ہڑ دنت پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ و گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت یک رندے پدا خالد سہیل ءَ۔ گوں من نگران انجینئر نصرت اللہ، سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر ئیگ انت۔ من شمئے بیلی و شمئے کستر پاک قدیر واحد۔ من شمئے ہیالا ہم بدیے کہ ریڈیو ءِ توار شمئے حد و حبیلاں چون انت، ساپ انت، سلہ انت یا کہ کٹ مٹ ءِ آماچ انت۔ یا کہ گیج و گر و گبر انت، آواز نیاگ انت، گیج گیج کنگ ءَ انت۔ و اے ہیالا ہم شما منا دات کت کنے۔ پہ دیوانا بہر زورگ ءِ ہاترا شما دو وڑاں گوں ما جڑت کت کنے۔ یکے ما ٹیلیفون ءِ سرا شما گوں ما جڑت، 0852 4117779 ءِ سرا۔ اور دومی نمبر مئے موبائلی کلوہ ءِ نمبر انت، 03318117465 ءِ سرا، 03318117465 ءِ سرا۔ نوں ما کائیں دیوان ءِ بنداتا، بنداتی گپ و ترانانی نیمگا۔ شرپمنداں، ما کائیں مرچیگیں وتی بنگپ ءِ سرحال ءِ نیمگا۔ مردار پہلی لوٹیں کہ کمکے بی جی ایم شما دیراں چہ برداشت کو، ما شتاں ما ریڈیو ءَ را چیک آؤٹ کت، وتی من شرتر کتا و شما ہم مارا حال دات کت کنے کہ آواز ساپ سلہ انت یا کہ نہ۔ مرچی من گپ جنیں کہ گونڈوانی گاماں منا آ گوشی سرپد کت۔ کئے گوشی؟ غلام رسول کلمتی۔ چیزے نبشتہ کتا پہ ماتی زبان ءَ۔ آ گوشی من چہ وتی لوگا در کپتاں کہ مروچیگیں ماتی زبان ءِ سرا بنگپی دیوانے بزاں سیمینارے ءَ وتارا سر بکناں۔ گڑا من دل ءَ جیڑان اتاں کہ اودا رواں وتی گپ ءَ چہ کجا بنگیج بکناں۔ زبان ءِ کجام تک و پہناتانی سرا وتی مارشتاں درشان بکناں۔ پرچا کہ منا ماتی زبان و وہد ءِ ہما لوٹ ءِ سرحال کہ دیگ بوتگ ات و منا ہمے سرحال ءِ سرا گپ جنگی انت۔ و من جیڑان اتاں کہ من سرحال ءَ ہما داد ءَ دات کناں کہ منا دیگ لوٹیت۔ من دنیگا ہمے گڑ و منجان اتاں کہ تواریا منی ہیالانی رد پروشت و من چاراں کہ داں دزگاڑی والہے توار پر جنان انت، او گونڈو! یک نیمگے درکا رونت و منی ہیالا ہمے گونڈوانی نوں نیمگا ہما ہیال منی ہمے گونڈوانی نیمگا ترت۔ و من پکری ءَ کپتاں کہ دزگاڑی والا توار جنان ات کہ جنگل جلیبی والے، جنگل جلیبی والے۔ گڑا من پہمتاں کہ من جلیبی و اشکتگ، بلے اے جنگل چی یے؟ من ہم وتی ہما گاماں ہما نیمگا گشاد گشادا روان کت و ہما شتاں۔ گڑا من دزگاڑی ءِ نزیکا اردیں کہ سر بوتاں و رستاں، گڑا اجکہ بوتاں دزگاڑی ءِ سرا آمڑی ءَ ابید دگہ ہچ نیست ات۔ من اوشتات و ہمیشاناں چاران اتاں و ہمے نیام ءَ یک گونڈوے ءَ لہتیں دزگاڑی والہ ءِ دست ءَ دات و آئی ءَ زرانی چنکے پر کت و آمڑی ہمے گونڈو ءِ دست ءَ داتنت۔ و من چہ گونڈو ءَ جست کت کہ چے زرتہ؟ گڑا گونڈو ءَ منا پسو دات کہ جنگل جلیبی۔ و من زانت کہ جنگل جلیبی ءِ تاب و پیچاں بزگیں آمڑی پتاتگ و یک گورے چگل داتگ۔ و پدا ہم من گوں گونڈو ءَ گوشت کہ جنگل جلیبی کج انت؟ اے و آمڑی انت۔ گونڈو یک برے پہمت و بہمانگ بوت و پدا آئی ءَ درائینت، چاچا، تو زاناں جنگل جلیبی ءَ نزانئے؟ من دل ءَ گوشت کہ گونڈو ءَ چون سرپد بکناں کہ اے آمڑی انت۔ چہ مروچیگا 40 و 50 سال پیش آمڑی ءِ درچک اے دمگا سک باز بوتگ، بلے آ زمانگا سرڈگار ءِ کار بار درست ہمے گونڈو ءِ پت و پیرکانی دستا بوتگاں۔ نوں کہ گیشیں آبادی اتکگ، ہمک چیز نز آورتگ و ڈگار و کاربار چہ آیانی دستا شتگ و نوں سرڈگار و کاربار دگہ راج و دگہ مردمانی دستا انت و آ ہرچ نامے کہ بندنت و کرزیت و ہمائی ءِ بستگیں نام رواج گیپتیں۔ زبان ایوکا پہ لوگا ہبر کنگا رکینگ و ارزش دارانت۔ من گشاد گشادا گونڈو ءِ پسو دات و گوشت کہ ہئو، من زاناں اے جنگل جلیبی انت۔ مئے زمانگی جنگل جلیبی نہ بوتگ۔ و من دلا جیڑان اتاں و من گونڈوارا چون سرپد بکناں کہ تو رد ئے، تو غلط ئے، تو سرپد نہ بوگا ئے، جنگل جلیبی نیاں، اے آمڑی آں۔ و تئی ہمک چیز کہ چہ تئی دستا چہ روان و دگرے دستا رسان انت، آ تئی نہ انت۔ و آئی ءِ نام تئی نہ بیت، آ ہمائی ئیگ انت کہ آئی ءِ دستا انت۔ آ چہ ترا گیش زوراکتر انت۔ آئی ءِ لبز ہم چہ تئی لبزاں زوراکتر بنت و پمیشکا آئی ءِ لبز تئی لبزاں چیر ترینان انت و پدا دزگاڑی ہم تئی دستا نہ انت۔ بلے گونڈو ءِ ہما سر اے ہبراں چتور پر بیت؟ گونڈو ءَ میار ہم پر نیست۔ و دل ءَ گوشت کہ سرپدی بکناں کہ سرڈگار، رسانک، کاروبار درست گوں زبان ءَ ہمگرنچ انت۔ اے درست تئی جند ءِ پجار انت۔ اگاں رسانک، سرڈگار، کاربار چہ تئی دست ءَ شت انت، گڑا بزاں کہ تئی زبان چہ تئی دست ءَ شت۔ اگاں تئی زبان چہ تئی دست ءَ شت، گڑا شر بزان کہ تئی جند چہ تئی دست ءَ شتگ۔ و من لوٹاں کہ گونڈو ءَ سرپد بکناں، بلے چتور؟ من بہمانگی جاورانی آماچ اتاں و منی چم گوں گونڈو ءَ سک اتنت کہ چہ چاگرد ءَ بے سما آمڑی ءِ بدل ءَ جنگل جلیبی وران ات۔ منی دل ءَ گوشت کہ گونڈو ءَ سرپد بکناں کہ زند ءِ ہمک چیز گوں زبان ءَ ہمگرنچ انت۔ شہر ءِ دمک و دگ، نہادی، رسانک، کتاب، چاگرد درست گوں زبان ءَ ہمگرنچ انت و تئی زبان گوں ہمیشاں ہمگرنچ انت۔ اگاں اے تئی نہ انت، گڑا بزاں کہ زبان ہم تئی نہ انت۔ بلے من گونڈو ءَ چتور بگوشاں؟ چتور بگوشاں، چتور سرپد بکناں کہ راج ءِ ہمک بچ سرجم ءَ راج ءِ جند انت، وتی سرڈگار ءِ واہند انت، تئی دود ءِ پاسبان و ربیدگ ءِ نگہپان انت۔ تو راج ءِ باندات ئے، تو راج ءِ اوست و امیتانی منزل ئے، تئی پجار راج ءِ پجار انت، بلے من گونڈو ءَ سرپد کت نہ کنگ ءَ آں۔ سرپد نہ کت۔ من زاناں کہ باندا ہمے گونڈو وہدے کہ مزن بیت و شہر ءَ در کپیت، گڑا آ شہر ءِ دکانانی تابلواں بزاں بورڈانی سرا کہ سائن بورڈ کہ گوشگ بنتیں و گندیت و دمک و دگانی سرا ناماں کہ وانیت، آ وتا ہمے شہر ءَ درآمدے ماریت۔ آ وتی جند ءِ شوہاز ءَ سر سر جنت کہ اے پراہ و شاہگانیں شہر ءَ من وتا کجا در بگیجاں۔ آ وتی جند ءِ شوہاز ءَ درآمدیں زبان ءِ ٹیک بزاں سہارا ءَ زوریت، پرچہ کہ آ وہدے شہر ءِ کل نشانیاں گندیت، دمک و دگانی مکیں تابلواں گندیت کہ دگہ زبان ءِ تہا انت و دگہ زبان ءَ نبشتہ انت، آ ہمے ماریت کہ اے شہر منی نہ انت یا وا من اے شہر ءِ نیاں۔ اگاں شہر ءِ دمک و دگانی نام آئی ءِ نہ انت، بزاں کہ شہر آئی ءِ نہ انت۔ آ وتی شوہاز ءَ سر سر جنت و من گونڈو ءَ چاران اتاں۔ ہمے دمان ءَ دگہ یک گونڈوے ہم اتک و آئی ءَ زاناں زر گون نیست ات۔ آ تچک ءَ اولی گونڈوے ہمیشی کہ بہا زرتگ ءَ ایشی گورا اتک و بزگ بزگ ءَ گوشتے، یک جنگل جلیبی دے۔ اے گونڈو ءَ چہ آمڑیاں پریں چنک چہ آ گونڈو ءَ چہ گستا کنان ءَ گوشت، بزاں نداتنت ءُ دیمے ترینت، آنگوری کتاں، برو ہمانگو۔ گوشتے و من وت آپی ءِ کرا پیسہ پچ گپتا و آ گونڈوا درائینت، منی مات مارکیٹ ءَ شتا، باجی اوں لوگا نہ انت و دگہ من تئی کرا نہ لوٹتگ ات۔ اور من باریں وتی ہما باریگا ترا چیز دیاں۔ اے گونڈوا دیم چہ آئی ءِ نیمگا ترینت و گوشت، تئی کالا منی پوپی ءِ لوگا نشتا، آپی ہوں ہمودا انت۔ برو ہمائی ءِ کرا پیسہ پچ گر۔ شریں نہ دیئے مدئے۔ گونڈوا گوشت کہ شریں نہ دیئے و مدئے۔ و آ گونڈوا وتی دل ءِ زہر ریتکنت و کمکے گستا اوشتات و دزگاڑی ءِ سرا ایریں آمڑیاں پہ دلمانگی چارتنت و چارگا ات۔ و من دلا جیڑان اتاں کہ زور آوریں رسانک درا بچار کہ چون وتی ہما رنگا رجگا انت و ترو و گوہار آئی ءِ آپی، کالا و پوپی ءِ تہا بدل کتگ انت۔ بلے اے گونڈو نزانت، اے گونڈو نزاننت کہ دزگاڑی دگرے ءِ دستا انت۔ رسانک ءِ سرا ہم ایشانی دست نہ رسیت، بلے گونڈو نزاننت کہ سرڈگار و کاربار ءِ پجیا رسانک ہم مردم ءِ زبان ءِ سرا وتی رنگ ءَ رجیت و رسانک تب و سر ءِ ہما ہوش ءِ سرا وتی ہما رنگ ءَ رجیت۔ رسانک تب و سر ءِ ہوش و مجگانی رجوک انت، ہمائی کہ رسانک انت و تب و سر ءِ مجگاں آ وتی وڑا رجیت و من زانت کہ گوہار و ترو و دگرے ہما رسانکا آپی، پوپی و کالا و خالہ ءِ رنگا ریتکگ انت۔ بانان بانو زرتگ و باجی کتگ۔ گونڈو پمیشکا بانان و ترو ءَ نزاننت، بلکیں باجی و کالا، آپی و پوپی ءَ زاننت۔ و پدا منی دلا ات کہ گونڈو ءَ بگوشاں کہ باید تو چہ وتی ہما گوہار و ترو ءَ زر پچ بگپتیں، تئی سر پمیشکا جنگل جلیبی ءَ کپتگ کہ تو چہ آپی و پوپی ءِ کرا زر پچ گپتگ۔ من ارادہ کت کہ گونڈواں سرپد بکناں، بلے من گونڈو سرپد کت نہ کتاں۔ برے اے گونڈو ءَ چاراں و برے آ گونڈو ءَ چاراں، برے دزگاڑی والا ءَ چاراں، منی سر پر بوگ ءَ نہ ات کہ من چے بکناں و اے گونڈواں چے بگوشاں۔ دور اوشتاتگیں گونڈوے ءَ دیم ترینت پہ روگ ءَ۔ اے گونڈو ءَ توار پر جت و بریں لیب کنیں۔ آ گونڈو ءَ درائینت، مروچی مئے ہلک ءَ بلوچی زبان ءِ پروگرامے، من ہمود ءَ روگ ءَ آں۔ من ہوں کایاں۔ دومی ہور بیں، من کایاں، دوئیں ہور بیں رویں۔ گڑا دومی گونڈو ءَ پسو دات۔ اولی گونڈو ءَ جنگل جلیبی وارینتگ ات و جنگل، وارتگ اتنت و جنگل جلیبی ءِ پوست بنا زمین ءِ چکا کپتگ اتنت۔ گڑا ایشی ءَ دومی گونڈو ءِ دست گپت و دوئیں دست ماں دست بوتنت و پہ شان ملان اتنت۔ گوشئے آیانی گام منی دلپروشی ءَ پادمال و تش تش کنگ ءَ اتنت و من ہمے گونڈوانی پشتا گام جنان بوتاں و آیانی ہمک گاما مرادانی مستاگی گون ات۔ راستیں گپ اش انت کہ من گونڈو سرپد کت نہ کتگ انت، بلے گونڈوانی چست بوتگیں گاماں منا سرپد کت۔ کالا، خالہ، تری، ترو، مات ءِ گوہار، پپی، تری یا ترو، ماسی، پت ءِ گوہار، باجی، بانو یا بانان یا بانک۔ نوں واجہ نبشتانک باز جوانیں نبشتانکے ات۔ یقیناً اگاں ما بچاریں، اے بابت ءَ دیمترا ہم گپ و تران کنیں۔ نوں رویں یک پربندے ءِ نیمگا و پدا کائیں شما ٹیلیفون ءَ ہم ہوار کنیں۔ شما ہم مارا حال بدے کہ توار ریڈیو چونیں شمئے کرا۔ چار کنے کمے بسا۔ میار ما چہ وتی دودا شمشکا، وتارا ہما دنے پہکا وتی گار۔ میار ما چہ وتی دودا شمشکا، وتارا ہما دنے۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، انچو کہ ما زبانانی بابت ءَ گپ ءُ تران کنگ ءَ اتیں۔ مڑاہداراں، دگہ یک گونڈیں کسہے۔ گوشنت کہ یک مردے چہ وتی میتگ ءَ در کیت، گسر بی، دگہ یک علاقہ ءَ، دگہ یک ہندے ءَ روت، دور ءَ سر کپی دراں ڈیہہ ءَ۔ گڑا آ گپڑے سال ءَ، 15 20 سال گوزیت، آ کسان بیت، تو 15 20 سال ءَ چہ بالفرض ءَ 10 سالے یا 12 سالے چک بوتا، پدا 20 سال برزا گوستا یا 30 سال برزا گوستا، گڑا آ ہما ملکاں بوتا، اچانک ءَ اناگت ءَ یک مردے شر گندیت، وتی کسہاں کاریت کہ من پلانا، پلانا، پلانا بادشاہ ءِ پلانی ءِ چکاں۔ گڑا اے گوشی کہ شما زاناں۔ گڑا اے کیتیں ہمیشہ تچکا ماتے کرا، پتی نہ بیت، ماتے کرا کیتیں، ماتے گورا نام گپتیں کہ تئی، بیا کہ تئی چک زندگیں، تئی چک ما پلانا ملکا دیتا و آ آہگ لوٹی، بلے آئی ءِ لہتیں کار انت کہ ہما ملکی آئی ءَ را سرجم کنگی انت۔ چو کہ پاسپورٹیں یا کہ شناس نامہ ایں، شناختی کارڈ انت کہ آئی ءِ سجیں دستاویزات انت۔ نوں اے ویزا انت، نوں اے کار کنگی انت، تو ما آئی ءَ را شمئے حال داتا کہ شما زندگے، شما حیاتے۔ تو گوشی گڑا تو منی اے گلا بال بی مات۔ کوکار کن وتی میتگیں مردمان توار برجاں، بیا ات کہ منی چک زندگیں۔ گڑا پدا مخاطب بی گوں اے مردا کہ آئی ءِ علاقہی مردمے بیت کہ تو باریں منی چکا وت تئی گوما وتی جندے زبان ءَ گپ جت؟ گوشی، اناں، تئی چک ءِ زبان بدل بوتگا، آ دری راجانی زبان ءَ سان و اثر زرتگا، وتی جندے زبان ءَ بیال کتگا، من ٹرانسلیٹ کنائینت۔ بزاں ترجمہ من کنائینت انگریزی ءَ، ما یکے دومی ءَ را مخاطب بوتیں۔ گڑا مات اے علاقہ ءِ یک دودے، یک رسمے بیتیں خالد، کہ آ مردم کہ مرنت بیران باں، گڑا آ مات وتی، آئی چک مری یا براتے مری یا مردے مری، گڑا آ وتی سیاہیں گشانے سرا کنت و پدا وتی دیما گیپتیں۔ گڑا اے تچکا سیاہیں گشانے روت کاریت و دیما گیپتیں۔ اشی تئی چک و زندگیں، تو چوش چیا کنگا ئے؟ گوشی یک چکیا کہ وتی ماتے داتگیں زبان بیال کتا، گڑا یقیناً آ نیستیں۔ ہرچ ہما چیزارا مات گوشگ بیتیں، مات بند، ماتیں زمین، ماتی زبان، ایشانی مات ءِ گوشگ ءِ مقصد بزاں بلوچ گوشاں کہ چار پاد ءِ پتا و دو پاد ءِ ماتا شر کن۔ چار پاد جانور انت، دلوت انت، حیوان انت و دو پاد یقیناً مات انت کہ تئی زبان انت، ترا انسانے جوڑ کنت۔ او یک ماتے کہ ترا زبانے دات کت مہ کنت، گڑا یقیناً تو پدمنتگے، تو یک پدمنتگیں راجے ئے۔ بہرحال، مرچی زبان ءِ سر گپ جت، وہد پاس ہم وتی گڈی سیمسراں سر بوگی انت و شمئے ٹیلیفون ہم مارا کاہنت پکار انت و شمئے میسج کلوہ ہم اتکگاں، ما ہوارش کناں، اگاں نیتکگاں گڑا ما پدا رویں یک سوتے ءِ نیمگ ءَ، تنا وہد ءَ تک شمئے ٹیلیفون کاہاں گڑا دیوان ءِ براہ جوڑ کنگ بنتیں۔ مارا کلوہ انگت ءَ نیتکا، جی اتکا، بالکل اتکا یک کلوہے، گڑا خالد کائیں کلوہ ءِ نیمگ ءَ۔ نبشتہ کنت شمع مسکین، گوشگ کہ شادان بات ئے، آمین ثم آمین۔ ببکش، من بندات ءَ سرحال گوش داشت نہ کت، بلے گڈسرا گوش داشت، سرپد بوتاں کہ ہما گپ یا چیز ءِ نام ءَ یا دود و ربیدگ ءَ وتیگ ءَ زور ئے، گڑا دیما دیمروی کن ئے۔ ٹیلیفون ہوار کن ئے۔ جی، دیمروی کن ئے۔ ٹیلیفون کٹ بوتا۔ گوشیں کہ اگاں دگرے ءِ دود و ربیدگاں یا ربیدگاں وتی چاگرد ءَ کارے، گڑا تئی پجار پہک ءَ گار و بیگواہ بیتیں۔ و چوش کہ مئے شہدیں زبان ءَ ابید مرچاں سور و آروسانی تہا ہمینچو دری دود و رسم ہوار کتگ انت کہ چہ سور ءِ ہرچ ءَ چہ گیشتر انت۔ ستر، ستر غریبے بہ بیت، ستر نیزگارے بہ بیت، ستر بے مالے بہ بیت۔ گڑا، جی۔ السلام علیکم۔ السلام علیکم۔ جی، منی آواز ترا نیاہگ ءَ؟ ہیلو۔ ہیلو۔ جی۔ شمئے ٹیلیفون لگت، بلے پدا آواز ءِ کاردامیانی ایشو است پمیشکا۔ نوں ما ہمدا رستگ اتیں کہ ستر غریبی بہ بیت تاں اے رسماں نہ کنت، اے رسم نہ بیت گڑا وتی اے رسماں کہ سورا ہوار نہ کنتیں، گڑا آ سور، سورے گوشگ نہ بیتیں۔ وتی ہما پیشی درائیں وتی پیرینانی رسم پہک بے حال کتگ انتش۔ کہ پیش زمانگا سیاد و وارثانی لوگا انو ایر کنگ بوتگ انت۔ پہ ڈول، چاپ و نازینک آرگ بوتگ انت۔ یا کہ جلبندگا پد لوگ لوگا ہمے بہر و بانگ کنگ بوتگ انت۔ اے درائیں رسم یک وابے بوتگ۔ ما گوں آگاہیں چماں دیستگ انت۔ باز نبشتہ لاٹاں، بلے وہد کم، باز نبشتہ کنگ لوٹاں، تو بلے لاٹاں نبشتہ کتہ نہ بس، ما نوں ہما ایز it is وانت۔ تو گوشگا کہ بزاں ما باز نبشتہ کنگ لوٹاں، وہد کم انت۔ جی ہاں، وہد کم انت۔ وہد بلکہ نوں گڈی سیمسرا سر بوتگ۔ ایوکا 1 منٹے یا 2 منٹ پش کپتگ انت۔ اگاں شمئے ٹیلیفون کہ لگیتیں، گڑا دیوان ءِ براہ جوڑ کنگ بیتیں۔ اگاں شمئے ٹیلیفون نہ لگیت، گڑا لوٹیں چہ شما چہ اجازت، یک پربندی ءِ گوما، پربند ءَ شمئے گوشانی ندر کنیں۔ تنا وہد ءَ مر لوٹیں اللہ ءِ باہوٹ باتیں۔ اجازت چہ شما چہ، اللہ ءِ گنج رحمتانی باہوٹ بباتے۔ انوں شمئے ٹیلیفون ہم اتکگ، بلے پدا کٹ بوت۔ جی، گوشدار۔ چاپ و نازینکیں و دل بند سملے سیریں۔ چاپ و نازینکیں و پر